ماردی ہے۔ سوہݨا کہہ کے ماں جے آوازاں ماردی ہے۔ ماں دی مٹھڑی ٻولی سینہ ٹھاردی ہے۔ جس کی مائیں چلی گئی ہیں، ان سے پوچھو کہ ماں کی بولی، جب ماں بلاتی ہے، اس انداز پہ وہ قربان ہونے کے لیے تیار بیٹھے ہیں، لیکن آج ماں نہیں ہے۔ جس کی ماں ہے، آج قدر کر لو۔ شعر سنیے گا کہ سوہݨا کہہ کے ماں جے آوازاں ماردی ہے، ماں دی مٹھڑی ٻولی سینہ ٹھاردی ہے، ماں دی مٹھڑی ٻولی سینہ ٹھاردی ہے، ماں دی مٹھڑی ٻولی سینہ ٹھاردی ہے۔ قابل غور جملہ کہ پتر بھاویں لکھ جہان توں گندا ہے، پتر بھاویں لکھ جہان توں گندا ہے، کہ پتر بھاویں لکھ جہان توں گندا ہے، ماں پئی آکھے سارے جہان توں چنڳا ہے، ماں پئی آکھے سارے جہان توں چنڳا ہے۔ ݙیواں مثال میں کیویں ماں دے پیار دی ہے، ماں دی مٹھڑی ٻولی سینہ ٹھاردی ہے، ماں دی مٹھڑی ٻولی سینہ ٹھاردی ہے، ماں دی مٹھڑی ٻولی سینہ ٹھاردی ہے۔ ذرا کہو سبحان۔